بسم اللہ الرحمن الرحیم۔ تو مرچیگیں مئے لائیو ءِ مہمان بزاں کہ ہما بلوچ راج ءِ یک ورنائے تو بگر عبداللہ کوش کلات ءِ نندوکیں اور آئی ءِ مکمل بیماری ءِ تفصیل، آئی ءِ اکاؤنٹ نمبر، آئی ءِ رابطہ نمبر لائیو ءِ سرا ایر انت۔ کجام یک براتے کمک کنگ لوٹی، یک لائیو ءِ دوران ءَ، یک لائیو ءَ چہ رند، گڑا وتی ہما کمکاں براہ راست عبداللہ ءِ اکاؤنٹ ءَ دیم بدنت تاکہ آئی ءِ ہما مشکل ہستیں، آئی ءِ ہما پریشانی ہستیں، آئی ءِ ہما تنگ دستی ہستیں، آ کمتر بہ بی۔ تو یہ بابت ءَ ما عبداللہ ءِ جند ءَ گپ کنیں اور ہمائی زبان ءَ چہ یہ گپاں گوش داریں کہ آئی ءَ یہ چہ پیما یہ نادراہی آئی ءِ سرا مطلب۔ جی، السلام علیکم۔ جی، ما نام عبداللہ ایں، پت نام اللہ داد ایں، ما کشکلات نندوکا تمپے۔ منی تقریباً 8 ماہ ساری چم کمو خراب بوتگاں۔ ما تربتا شتاں، ڈاکٹر غنی ءَ جستے منا چشمہ ای دا، ما چما کتگا۔ تو ایشی ءَ چی بعد چیزے وقت چلے، من چلے چشمہ منا چما ءَ ما انگا مانگیشان کپانا۔ ما پدا ڈاکٹر کرا شتاں، ڈاکٹر منا گو کہ تو جستے چوکا تو کراچی ءَ برو۔ گڑا جب ما کراچی آتکاں، ادا جستیں چمے ڈاکٹر ءَ پیش داشتاں، تو ایشی ءَ منا گو چمے پردہ لیٹتا۔ پدا اے ما یلس دات و پدا دگہ ڈاکٹرے ءَ شتاں، اودا آئی ءَ بھی چیک کو، 2000 روپیہ منا پیس گئے، چیک کو چارتے، او گوشی کہ ہم تئی چمے پردہ کمو صحیح نہیں، منا ہمے نمونہ گوشتے۔ گڑا ما شتاں ملیر ءَ، ملیر والا ڈاکٹر چیک کو، پورا چیک کو چارت، آئی ءَ منا گو کہ بیٹا تو چو بکن، تو یک نیرو والا ڈاکٹرے کرا برو کہ تئی چمے جو استیں، اے برزا چہ جو نس پیداکاں، ہمے بند بوگ، ہمے بنداں۔ نو تو نیرو والا ڈاکٹرے کرا برو۔ خیر، ما اودا چی یلہ دا، پدا ما ادا اتکاں، ادا جو استیں مردمے ما گئے، ما شتو سیول اسپتال ءَ۔ ڈاکٹر ظہیر ءَ چمے پردہ گیں کہ آ مردا منا گوشتگ کہ تئی چمے پردہ خرابیں۔ تو ڈاکٹر ظہیر جو استیں، ما یک مردمے گئے اودا، آئی واقفیت مردمے، ما برتی ہم اودا، آئی سجیں ٹیسٹ میں کتاں، سمجھتے؟ او سجیں ٹیسٹ کتاں، اے ٹیسٹ نا، اے ٹیسٹ چی بعد نو زانگ بو صحیح طریقہ کہ یعنی اے ٹیسٹ نا، کہ یعنی اے ٹیسٹ چی تو دواں، تو یعنی سیدھا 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 کالی گندگا ئے، سائیڈاں چی تو ہچ نہ گندگا ئے۔ یک چمیا، یک چمیا تو نہ گندگا ئے۔ تو ایشیا نو منا گو بیٹا تو جو استیں ہچ جاگہ تچ تاک مکن، سیدھا دماغ ڈاکٹر برو۔ کہ تئی دماغ بردا سجی نس بنداں۔ گڑا ما شتاں دماغ ڈاکٹر ءَ، تاج کمپلیکس ءَ، تاج کمپلیکس ءَ اودا ڈاکٹر لال رحمان۔ ہمشی ءِ کرا شتاں، ایشی ءَ جو استیں من سجی دنیا ءِ ٹیسٹ داتاں، اے سجیں ٹیسٹ ہمائی ءَ من داتگاں اشاں۔ اور انچیں ٹیسٹاں کہ سوائے آغا خان اور ڈاوا چی علاوہ دگہ ہچ جاگہ نہ باں۔ اے ٹیسٹاں اشاں اے آغا خان ءِ گاں۔ سمجھتے؟ اے لیبری۔ اور اے ٹیسٹ درو جو استیں چینے گاں؟ ڈاوے گاں۔ اے وڈ چمانی ٹیسٹاں درو ما کتگاں یک یکا، یعنی پیش دارگا سک باز ٹیم لگی، من نہ لوٹی شمے ٹیم جو استے ایچو ضائع بہ بی۔ اور اے جو استیں پروفیسر شوکت، سے رندا شے کرا شتگاں، دو دو ماہ گولی دوائی داتا۔ سمجھتے؟ اور ادا دگہ یک ڈاکٹر استی ہندوی ڈاکٹر موہن لال، اے بھی نیرو والا، ایشی کرا بھی من شتگاں۔ اور پدا آخر جو استے منا اے ٹیسٹ درو داتا۔ اے سجیں ٹیسٹ ما کتاں، ٹیسٹ ءَ چہ جو استیں نو منا جو استیں ایشی ہمے ڈاکٹر ءَ پیش داشتاں تو ظاہراں گوشی تئی سر ءِ توکا رسولی استیں، ایشاں ظاہراں اور جتنا جلدی ہو سکے ایشاں آپریشن بکن۔ تو منا جست کو کہ ترا جو استیں چو دورہ مورہ گپتا اناں؟ من گو دو سے رندا منا سر اٹیک کتا۔ اچھا، سر درد کا اناں؟ من گو ہر ٹیم ءَ درد کا، ہر ٹیم ءَ درد توکا ایں۔ منا گوشی، من نہ گوشی کہ منی کرا علاج بکن، لیکن ہمودا کہ تئی دل گوشی برو علاج کن۔ سمجھتے؟ تو من گو سر اگا تئی کرا علاج بکن، گڑا خرچہ چیچو کیتے؟ گوشی منی کرا اناں، تو ہر جاگہ برو علاج بکن، 5 لکھ ءَ چہ کمتر خرچ نہ ئے کہ پرچا 3.5 لکھ جو استیں سرجن ءِ گیں، 1.5 لکھ روپیہ اسپتال ءِ اور باقی دوائی درمان آ درو تئی وتیگاں۔ یعنی آہاں توکا بلکہ ترا اے مہنگا والا دوائی تو بلکہ پنجابی خرچ بی۔ یعنی 5.5 لکھ۔ تو ایشی ءَ اے گپ گو ما وگنتے گنوک بوتاں۔ من گو سر تو وت گوشگ ءَ ٹینشن مکن، فکر مکن، فکر کنے تئی زیادہ بڑیت۔ تو منا بلائیں ٹینشن ای دا۔ کندتی گوشی بیٹا اے ہرچی رپورٹ تے گوشگا ما ترا ہمے حساب گوشی نا۔ نو خیر، من رپورٹ زرتاں ادا اتکاں، ادا ما یک جست و پرس کو انگو آنگو، ما پدا دگہ براتے شوہاز کو۔ پدا کمو چینا شتیں، ادا جناح۔ نو، لیکن آ ڈاکٹر ءَ من گو کہ زیادہ دیر اشی ءَ مدار، کہ تئی یک چمے برتگے گوں، اگر زیادہ دیر ءَ دارے تئی دومی چم ءَ بھی با گوں۔ اے چمے من کالی انو اے چم بند کتا شنا، اے چم بند کے من ترا گندگا نہ ہاں۔ کالی کم کہ اے چو لیٹ، کالی کم چو ظاہر ہیں۔ باقی اے چم کہ بند کی نو چہرہ صاف نہیں لیکن گندگا ہیں۔ تو مطلب آپریشن مکنے اے چم بھی رو؟ آؤ، اگر تو اسے جلدی آپریشن مکنے تئی دومی چم بھی بارت گوں اشینا۔ نو خیر، ما اودا چہ پاد اتکا، ٹیسٹ میں زرتا اتکا ادا، ادا جستی پدا اے ڈاکٹر بھی شتاں۔ تو جناح، ما جناح جستی، ما مردمے جست پرس کو، تو پدا دگہ اے واجہ جست من ملاریں تے، ما اے واجہ زو شتاں، سجیں جناح بھی لہتے ٹیسٹ میں داتگا، ایشیا بھی کتاں۔ لیکن خیر کارانی کروک وش کنوک اللہ ہے، لیکن جناح اچو فائدہ ما نگندگانا۔ یا ٹیسٹ ءِ واسطہ اے واجہ جست کا ما شتگاں، سے روچا صبح نشتہ، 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 12، 1 ءَ پدا اتکگاں۔ جمعرات، جمعہ، ہفتہ، سے روچا ما شتہ نشتہ، نشتہ پدا اتکگاں، گوشی ٹپا جنوک ادا نہیں۔ صرف ایشی کاگد ءِ سرا یک ٹپا ہی بجاں، تئی ٹیسٹ بی۔ اے ٹپا جنوک ادا نہیں، نہ کہ زر پر بکن۔ آخری ءَ یکیں ٹیسٹ ءِ واسطہ ایش رپورٹ منا گون ایں، 2000 روپیہ ما داتا، جستیں یکیں ٹیسٹ کتگ و اتکگاں۔ آدگہ ٹیسٹ درو ایراں۔ اور جناح گوشی مئے کرا جاگہ بھی نیستیں، مئے کرا مردم بھی بازاں، بلکہ ترا 6 ماہ بھی لگی، بلکہ ترا سال بھی لگی، ترا ٹیم لگی باز۔ نو آ ڈاکٹر منا گوشی جتنا ہو سکے ایشی جلدی بکن۔ نو منی جستیں گوں براتاں گوں اپیل ہمیشیں کہ من جستیں 5 لاکھ انا من کرا، بلکہ 5 کلدار انو شکریں اللہ ءِ جندے گا کہ منا اچو وقت ما لنگ لوچا کپتگاں، درست منی حالا صحیح ہاں۔ کارے دندا یا من ہاں۔ منی براتانی گوں اپیل ہمیشیں، من شما مہربانی بکنے، سمجھتے؟ ہمیچو کہ اللہ شمارا فرمائی، شمارا توفیق داں، ہمیچو شمے دستا بی، سمجھتے؟ منی اکاؤنٹ نمبر ہمشی داتا واجہ، تو منی کمو مدتا بکنے تاکہ من وتی جستیں اے علاجا پہ شاستی سر بکیں۔ سمجھتے؟ زگے منی سرین ایں۔ سرین ءَ جستے من نشت پاد نہ کیں، چیا ما گندے کدے چش بیں، کدے چش بیں۔ نو اے سرین ایں۔ اور باقی منی پاداں، باز مردم اشانی بارہ معلوم ایں۔ اے پاداں تقریباً جستے منی بلکہ سال 2 سال اندازہ بی۔ اے انچوشاں کہ انچو سوچاں، انچو کرنٹ جناں، من وپتگیں وابا چہ منا پاد کناں نادیناں۔ من نوں پدا زیادہ بھی نہ سگاں تو، چو آستے آستے پرنچنی۔ یک چیزے سوچگائیں تو ہائی ءَ جستیں سردیں آپ توکا کنے، بایدیں سرد بہ بی۔ سردیں آپ توکا کناں گنتے، گنتے سوچاں۔ گرماگی ما و روچاں ڈنا ما وپتگیں، اے سی نی، پنکھا نی، ڈنا وپتگیں گرماگا۔ آئی ءَ بھی ما کمبل تلا یا ٹوالی یا چالی در پتاں وپساں۔ گواتی لگی بھی سوچاں تو۔ سمجھتے؟ نو انو ڈاکٹر من گوشگاں، اے درو جستی ہمے وجہ چے کہ نس درو تئی بند۔ آؤ، ہمے وجہ چے گوشی۔ سمجھتے؟ نو ہمیشیں براتانی کو منا اپیل منا۔ چلو ٹھیک ہے۔ مریض تو آؤ۔ آئی ءَ وانگا منا چو گو کہ دگہ بیماری تو کا مبتلا بے۔ بلے ادا من شتاں، اے جناح، اے ڈاکٹر ءَ منا اے ٹیسٹ داتا، ایشیا منا دیم پہ دیم ءَ ڈائریکٹ گوشت نا، ما یک برے چیک کی چاری بلکہ ترا کینسر ایں۔ ڈائریکٹ منا گوشتے انچو کہ اے بیماری توکا مردم زیادہ تر کینسر توکا مبتلا ہاں۔ ڈائریکٹ منا گوشتے، ما گوشت، بچا چونے ڈاکٹر چون گوشگا ڈائریکٹ مردم، مردم ہمبراہی گومی، مردم ہمبراہ چو گوشی نا۔ یک انسانے وت پریشان ہے تو یہ حساب تو یہ زیادہ پریشان کنے۔ نو ہمے حساب تو ڈاکٹر منا چو گو، یعنی جتنا جلدی ہو سکے جستیں ایشیا آپریشن بکن۔ اچھا، تو آنی چنچو وقت کراچی نشتے؟ من 2 ماہ ہیں۔ 2 ماہ مسلسل ہمدا؟ 2 ماہ مسلسل ما ہمدا ہاں، ہچ جاگہ نہ شتگاں، ہمدا ہاں۔ اچھا۔ اچھا، یہ نو منی قوم و راج گوں ما ہمے دزبندی ایں کہ من گوشیں منی مدد ءَ بکنے، ہمیچو کہ شمے دستا بی، ہمیچو اللہ شمارا توفیق داں، سمجھتے؟ او باقی دگہ منا دگہ گپ و چشیں ہبر دگہ نیستیں۔ نو ہمے منی دزبند درستاں، درستاں من گوشگانا، درستاں ملکیگاں، در ملکیگاں، براتاں، گوہاراں، درستاں۔ سمجھتے؟ ہر کسی دستا کہ بیت، اللہ کہ آئی توفیق دنت، منی یعنی مدد و منی کمکا بکنے۔ شمے باز باز مہربانی۔ سمجھتے؟ من نامے بگراں، بلکہ تو زانے گل محمد وفا، تو زانے سزانے۔ تی استاد بیتا، گل محمد وفا جنکو ایں۔ پدا گل محمد وفا منی زامات ایں۔ زامات بوتا۔ جی، منی زامات بوتا، جی، او۔ سمجھتے؟ نو ایشی دو چکاں، یا بچکو یا جنکو نا۔ نو ایشی بچکو الحمدللہ شکر ایں، اللہ شر ایں، ہمے جنکو جو استے تا پیداک بوتا ہمے تھیلیسمیا مریض ایں۔ اور ہم ادا مزنیں اسپتال ءَ جو استے ایشی علاج چلگا ایں، روت کیت ایں۔ جی ہاں، گل محمد وفا چکیں ہو۔ آؤ جنکو بیمار ایں، جی ہو۔ سک دیر ایں ایشی ءَ۔ انچو روت کیت ایں، مات انچو بزگ۔ ادا، اودا، انگو، آنگو۔ یا جنکو یا بچکے، دو چک انت۔ دو چک انت۔ جی ہو۔ مزن بچکو مزن؟ اناں، بچکو تقریباً 15 سال، 15 سال تقریباً۔ 5 سال بیتی۔ جی ہو۔ جنکو کستریں، جی ہو۔ جنکو بیمار ایں۔ جنکو بیماری مریض ایں، ہو۔ نو تھیلیسمیا مریض ایں۔ گڑا تئی گوہار ایں کہ مطلب ہمے گل محمد وفا ءِ بندو۔ آ، گل محمد وفات بونا ہو۔ آ، وفات بیتا۔ کتا۔ ادا بس لوگ دپا یہ باغ کہ ہستے، ہمے باغ توکا ٹک ٹک کتا، پیمازے ہو، باکلیں کے ہو، انچی چیزی کشت و کشاری کتا، ہو، ٹماٹرے ہو۔ نی ترا بیماری نے کتا۔ جی ہو، نو ما ہچ کت نہ کناں۔ گپ شمے دیما اتکاں واجہ گل محمد وفا ءِ وسرکیں۔ گل محمد وفا تئی زامات بیتا نا؟ اچھا، گوہار مردے۔ گل محمد مطلب یہ عبداللہ گل محمد وفا ءِ وسرکیں۔ بلوچی زبان یک بلاہیں نامے، آ نمیران انت۔ بلے چوش کہ آئی ہم جنکوے بیمار ایں اور یہ ہما گل محمد وفا ءِ فیملی ایں۔ تو باید ایں کہ ما اے فیملی ءِ گوما وترا ہوار بکنیں، ہمینچو کہ اللہ پاک مارا گنجائش داں۔